ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2023-يىل 3-ئاينىڭ 17-كۈنى، ھەپتىگە جۈمە، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلەردىن ئاۋۋال ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلساق، ھازىرلا ئاڭلىدىم بىرسىنىڭ تېلېفونىدىن. دەيدىكى، ھازىر گاگا خەلقئارا ئۇرۇش جىنايەتچىلىرى سوت كوللېگىيەسى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن، روسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننى خەلقئارا جىنايەتچى دەپ بېكىتتى دەمدۇ ۋە شۇنداق ئېلان قىلدى دەمدۇ، بۇ ئاجايىپ قالتىس گەپ. لېكىن بۇ ۋاقىت ئادەمگە ئاجايىپ بىر سەزگۈ، بىر سەزگۈ ۋە بىر ۋەھىمە دېگەندەك دەيمىزما، ئاشۇنداق بېرىدىغان بىر ۋاقىت سەزگۈرلۈك كېلىپ قالدى، ۋەتەندىشىم. ئۇ نېمە دېسىڭىز، ھازىرقى سىزنى چۆچۈتىدىغان بۇ سەزگۈر ۋاقىت جەدۋىلىدە 3-ئاينىڭ 20-كۈنى ئامېرىكا، نېمە، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ رەئىسى شى جىنپىڭ موسكۋانى زىيارەت قىلىدۇ. مۇشۇ خەۋەر ئوتتۇرىغا چىقىشتىن بۇرۇن ياكى ئوخشاش بىر ۋاقىتتا دېگۈدەك ھازىر گاگا ئۇرۇش جىنايەتچىلىرى سوت كوللېگىيىسىنىڭ يۇقىرىقىدەك خەۋەرنى ئېلان قىلىشى ئەگەر راست بولسا، مەن ئۆز كۆزۈم بىلەن كۆرمىدىم جۇما، ۋەتەندىشىم. ئۆز كۆزۈم بىلەن كۆرمىدىم، ھازىر ئاڭلىغىنىمنى سۆزلەۋاتىمەن، كەچۈرۈڭلار. بۇنىڭ راست يالغىنى ئەتىگۈن ئايدىڭلىشىشى مۇمكىن. مۇشۇنداق بىر پەيتتە گاگا سوت كوللېگىيەسى بۇ قارارنى چىقاردى. مۇشۇنداق بىر پەيتتە ھازىر جۇڭگو كومپارتىيەسىنىڭ رەئىسى شى جىنپىڭ موسكۋاغا زىيارەتكە كېلىدۇ. ئەمدى ئارىلىقتا نېمە دېگەن ئىدۇق؟ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن ياكى موسكۋادىن قايتىپ كەلگەندىن كېيىن ياكى موسكۋاغا بېرىشتىن ئاۋۋال رەئىس شى جىنپىڭ بىلەن تېلېفوندا سۆزلىشىدۇ دېگەن خەۋەرنى بىز سىلەرگە يەتكۈزدۇق. ئەمما بۇنداق ئىش يۈز بەرمىدى. بۇنداق ئىشنىڭ يۈز بەرمىگىنى خەۋەر چىقتى، يۈز بەرمىدى، تېخى ۋاقىتنىمۇ كېيىن ئېلان قىلىمىز دېيىلگەن ئىدى. ھازىر مۇشۇ ئەسنادا مۇشۇ ئىككى كۈنلۈك ۋەزىيەت دۇنيانى زىلزىلىگە سالىدىغان ۋەزىيەت بولۇشى مۇمكىنما؟ ئۇنىڭ ئۈستىگە ھازىر جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ موسكۋانى زىيارەت قىلغاندا روسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىلەن ناھايىتى زور كېلىشىمگە ئىمزا قويىدۇ دېدى. بۇ كېلىشىمنىڭ نېمە ئىكەنلىكىنى بۈگۈن ئەتىگەندە تور بەت فىلىم ئىشلىگۈچىلەر، ۋىدېئو فىلىم ئىشلىگۈچىلەرنىڭ بىر تور بېتى يېڭىدىن قوشۇلۇپتۇ. شۇنداق دېدى، ئېسىمگە ئالالمىدىم، بۈگۈن سەل ئالدىراش مەن بۇ بىر كۈندىن بېرى ئالالمىدىم. مۇشۇنداق بولغاندا ۋەزىيەت مۇشۇنداق كەلدى، مۇشۇ تۇرۇپ تۇرسۇن. ئۇنىڭ ئۈستىگە ھازىر جۇڭگودا مەركىزىي كومىتېت قارار چىقىرىپ دېگۈدەك، 3-ئاينىڭ 16-كۈنى ئېلان قىلىپ دېگۈدەك. مەسىلەن، مۇنداق بىر ماۋزۇ ئاستىدا، ئىككى قۇرۇلتايدىن كېيىن جۇڭگو مەركىزىي بانكىسى پۇل مۇئامىلە ساھەسىدىكى خەتەرنى تۈگەتمەكچى بولدى. كىرىزىس تەرەپ-تەرەپتىن قورشاپ كەلدى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 16-كۈنى بۈيۈك ئىرا تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 3-ئاينىڭ 16-كۈنى جۇڭگو كومپارتىيىسى مەركىزىي پۇل مۇئامىلە كومىتېتى ۋە مەركىزىي پۇل مۇئامىلە خىزمەت كومىتېتى قۇرۇپ چىقتى. دېمەك، پۇل مۇئامىلە ساھەسىنى كونترول قىلىش، تىزگىنلەش ئۈچۈن. ئەمدى بۇنىڭغا تەھلىلچىلەر نېمە دېدى دېسىڭىز، تىزگىنلىمەكچى بولدى پۇل مۇئامىلە سىستېمىسىنى، كونترول قىلماقچى بولدى، لېكىن ئىقتىدارى يەتمىدى دەيدۇ. تىزگىنلىيەلمىدى ھەم تىزگىنلىيەلمەيدۇ دەيدۇ. پەقەتلا بېسىم ئىشلىتىپ، ۋاقىتلىق تۇتۇپ تۇرۇشى مۇمكىن پۇل مۇئامىلە ئورگانلىرىنى جۇڭگودا دەيدۇ، ۋەتەنداش. باشقا چارە قالمىدى دەيدۇ. تەھلىلچىلەر يەنە نېمە دەيدۇ؟ ئەگەر خەلقئارا پۇل مۇئامىلە ۋەزىيىتى ۋە دۆلەت ئىچىدە ئىقتىسادىي ۋەزىيەت داۋاملىق يامانلىشىدىغان بولسا، پۇل مۇئامىلە ساھەسىنىڭ خەتەرلىك ئەھۋالىدا داۋاملىق ئۆرلەش يۈز بېرىدۇ. ئالدى بىلەن يەرلىك ھۆكۈمەتلەرنىڭ پۇل قەرزى گۇمران بولىدۇ. بىز يەرلىك ھۆكۈمەتلەر پۇل قەرز دېگەندە بىر قېتىمدا 60 تىرىليون دېدۇقمۇ، بىر قېتىمدا 50 تىرىليون دېدۇقمۇ، شۇنداق دېدۇق. ئېسىمدە قالمىدى، ئېنىق سان، كەچۈرۈڭلار. مۇشۇ تىرىليون قەرز ئۆزىنى كۆرسىتىدىغان بولسا، ئىش يەرلىك ھۆكۈمەتلەردە پارتلاپ، ئىقتىساد گۇمران بولىدىغان بولسا، ئەمدى ئۇنى ئاخىرىدا ئۆزىڭىز تەسەۋۋۇر قىلىۋېلىڭ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. لېكىن ۋەزىيەتنىڭ ئۆزىدىن ئېيتىلە، رەئىس شى جىنپىڭ موسكۋاغا كېلىشتىن ئىككى كۈن بۇرۇن، يۇقىرى خەۋەر راست بولىدىغان بولسا، گاگا ئۇرۇش جىنايەتچىلىرى سوت كوللېگىيەسى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننى جىنايەتچى دەپ ئېلان قىلغان بولسا، بۇ قالتىس گەپ. ئەسلى ئاڭلىغان خەۋەرنى سىلەرگە سۆزلىمەيتتىم. بۈگۈن جىددىيلىك، 20-كۈنى رەئىس شى جىنپىڭ موسكۋاغا كېلىدىگەن گەپكە مۇناسىۋەتلىك چىقىپ قالدى بۇ. ھازىر سىلەرگە شۇنداق دېدىم. گاگا ئۇرۇش جىنايەتچىلىرى سوت كوللېگىيەسى مۇنداق قارار قىپتۇ دەپ. ئەمدى مۇشۇ ئىككى كۈن، بۈگۈن جۈمە، شەنبە، يەكشەنبە، ئۈچ كۈن دەيدۇ. ئۈچ كۈن ئىچىدە دۇنيادا قانداق ۋەزىيەت ئۆزگىرىشنىڭ بولىدىغانلىقىنى، ھازىر بۇنىڭ مەزمۇنىنىڭ نېمە ئىكەنلىكىنىمۇ سىز بىز بىر نېمە دېيەلمەيمىز، ۋەتەندىشىم. دەيدىغانلىقىنى تەسەۋۋۇرىڭىزغا ئېلىڭ، ۋەتەنداش.